ڀائو ڳالهه ڪيان هڪڙي. بابا تنهنجي سس جو نهين بابو ويٺو آن اها عورت ئي اها عورت ئي جو جاٿو لنگهندي هلندي هيئن وات پٽجي ويندو هو ماڻهن جو هيئن ڏسندا ها ۽ وري جڏهن عيد ايندي هئي نه يا هي ٻوٽين ٻوٽين واري پوء ويچاري کڻي ٿالهيون کڻي اچي کارائيندي اسان کي گهر ڏيندي هئي بابا کائو کائو ڍؤ ڪيو ۽ ڪڏهن به تنهنجي ماء جي ليٽ محسوس ٿيڻ نه ڏنائين بابو ويٺو آ. بيشڪ بيشڪ مان ڏسندو هوس ابا مون سان گڏ هئي تنهنجو ائين خيال ڪندي هئي جيئن سڳن ڀائرن جو خيال ڪبو آ. ٻوٽيون نه، تون ته ڄڻ اوجهريء جو پليل آن. اڄ ٻارهون مهينو ڦري آيو اٿس. ختمو ٿو ڏيارايانس پيو. هاڻ هوء ويٺي آ ڌيڻس، جيستائين ڳڀو تيار ڪري ته ملو وٺي اچان وڃي. ڀلا ڳالهه ته ٻڌ، ان ختمي ۾ ڇا ڇا ٺهرايو ٿي؟ اڙي جيڪو پسند هوس نه، اهو ٺهرايو اٿم. گهڻي دير آ اڃا. سڀ شيء تيار آ، تون وڃي ملو وٺي اچ. ڙي اجهو ويس، اجهو وٺي آيس، تون ماني ڪڍي ٿانون ۾ رک، ملي کي ڪاهي اچڻ ۾ دير ئي نه ٿيندي. او استاد ملا هوئي، هو استاد ملا هوئي. مري ويو الائي ڇا. هو استاد ملا هوئي. او استاد ملا ڇا آهي وري ڪير مري ويو اٿو؟ اڙي خير ته گهر مرن تنهنجا اڄ ٻارهو آ منهنجي سس جو استاد ملي کي وٺڻ آيو آهيان ته منهنجي سس کي هلي ختمو ڏي ته ڪو هن کي ثواب ملي ته ڪا جنت ۾ جڳهه ٿئيس. اڙي ڪلهه کان وٺي بابا ٻارهي کائي کائي ست اٺ ٻارها کاڌا اٿس. ست اٺ ٻارها. هيڏو پيٽ ٿي ويو اٿس ڄڻ پنجاب جو دهل هجي ڪونه ڏيندو ٻارها بابا جان ڇڏيو. اڙي کائڻ پيئڻ جو معاملو آ وڏا طعام تيار ڪرايا اٿم پڇيس متان فرحتڙي هجيس. تون چئين ٿو تنهنجي ڪري پڇانس باقي بابي سان وڏي حالت آ رات اسپتال کڻائي وياسينس ٽي چار ڊرپون چڙهيون اٿس. وڃ پوء بچي ويو. بچي ويو بابي جي مشين ٺهيل آ بابا اهي مسئلا هلندا رهندا آهن. پوء ڏسيس من مان واري سسڙيء کي به ختمو ڏئي وجهي. تنهنجي ڪري وڃان ٿو. هائو. ڏسانس ٿو. اي ڪاڏي ويو يڪو. وو استاد ملا هوئي. خبر ئي هنن جي ڪونه ٿي پئي. هاڻي وضو ڪندو، گرليون ڪندو، ڏندڻ ڪندو، تنهن کان پوء گهر کان ٻاهر نڪرندو. هو استاد السلام عليڪم يا اهل الاستاد. وعليڪم السلام وعليڪم السلام خوش آهيو خير آ طبيعت صحيح آ. دعا الله جو ڪرم آ توکي ته خبر آهي 12 مهينا اڳ منهنجي سس مري وئي هئي ڏاڍي قربائتي هئي پاڙي سان اوڙي سان ننڍي سان وڏي سان پڪي سان پوڙهي سان قرب ۾ هلندي هئي اڄ ان جو ختمو آ ڇوري تواري چيو ته بابي جي طبيعت صحيح ڪونهي مون چيو وڃي ڳالهه ڪريس متان ثواب جي ڪري هلي کائي. ڀلا طعام ٻام ڪي سٺا هوندا؟ حلوو، سيون، ڪڪڙ، قورما، فروٽ ۾ نارنگيون، صوف، زيتون، انگور، آڙو، چڪو، شربت، چانهيون، پاڻي ٿڌا. بابا پوء هاڻي اٿس ڪڏهن؟ هاڻي جو هاڻي مال تيار پيو آ، رڳو هلي کپڻ جي دير آ. پوء وري دير ڇا جي آ؟ نيڪيء جو ڪم آ، هلي آ، هلي آ. اچو سائين، اچو ڀلارا، اچو ڀلارا، اچو اڳ ۾ ٿيو، اڳ ۾، بسم الله. جي آئين ڀلي آئين، سدائين آئين، منهنجا اڱڻ ٿيا ٿڌا. توهان هتي تشريف جي ٽوڪري رکو ته مان توهان جي لاء مال کڻي اچان. هائو، ويهه، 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 ويهه. هيڏي ڪر، هيڏي ڪر، مال ته کارايون ته ڪو سسڙيء کي ثواب ملي. مال تيار ڪر ڪٽي هيڏانهن. سائين ٺهي ويهو، ٺهي ويهو. اچي سائين بسم الله ڪيو کا. اڙي نڀاڳا! تون ته چيو ته سيرو هوندو، حلوو هوندو، مڇي هوندي، مکڻ هوندا، هي ڇا کڻي آيو آن؟ مولانا صاحب، اصل ۾ ڳالهه هيء اهي ته پهريون پهريون جيئن ئي منهنجي سس ننڊ مان اٿندي هئي نه ته نيراني ڀينڊيون کائيندي هئي. هاڻي تون پهريون ختمو ڏي ڀينڊين جو ته انهي کان پوء بقايا ٻيو مال مان کڻندو اچان ٿو، تون وڃ گونديء ۾ اڇلائيندو، تون وڃ گونديء ۾ اڇلائيندو، مان وڃان ٿو کڻي ايندو، بورچي خانو ڀريو پيو آهي، ڇورو، ڇورو. بابا، ڪجهه ٻيو به ڪجهه کڻي آ. هاڻي ڀينڊيون ته اهو تنهنجي سس کائيندي نه. ها. مان ڀينڊيون وري ڪونه کائيندو آهيان. اصل ۾ ڳالهه هيء آهي ته هن کي ڀينڊيون ڏاڍيون وڻنديون هيون. گهڻيون نه کائيندو آهيان ته ٻه گرهه هڻ ته هن کي ثواب ته ملي نه. ڀلا مان ٻه گرهه هڻان. ٻه گرهه هڻ. پوء تون ڪجهه کڻي آ. ٻيو مال کڻي ٿو اچان تون ٻه گرهه هڻ. هلو. هڻ هڻ. هڻون ٿا. ها مان کڻي ٿو اچان. بسم الله الرحمٰن الرحيم. اهي ته ڀينڊيون آهن. ڀينڊين مان ڇا ٿيندو؟ الائي کڻي به ايندو مون الائي نه. خبر ته پئي ئي ڪونه ٿي پئي. آيو ڙي آيو استاد آيو. هيڏي ته ڏس مال. ها ڏرڙ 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 مان تنهنجي لاء پاڻي کڻي اچان. آيو ڙي استاد آيو. هي گلاس نو به پاڻيء جو پورو پيجانء. وڄاء وڄاء ڪم کي وڄاء. اٿار اٿار ڪم کي. هيڏي ڀينڊڙين کي به تپ ڏي ٿورو. ها بس مان ٻيو به مال کڻي اچان تنهنجي لاء. آيو ڙي آيو. وارو ڪر وارو ڪر. آيو ڙي آيو. وارو ڪر ته اچ اچ. وڏڙن کي ثواب ملي. ثواب سائين. ها دٻ دٻ. ٻيو به ڪجهه آهي؟ ها هي ڏرڙ ته ٻيو به کڻي ٿو اچان. ثواب نه ملندئي، نه ملندئي ثواب. معاف ڪجانء غلطڙي ٿي وئي، تون اٿار ڪم کي. هي اسان مولانن جو آ، دعا جو آ، پري پري ها. تون ٻيو کڻي آ، ٻيو کڻي ٻيو کڻي. ملي ۽ ٻلي جي مال ۾ هٿ نه وجهبو آ. وري اهو ڇا چئي؟ ها ها کڻي ٿو اچان. پري ٿي بيهه ٿورو پري ٿي. بچايو ڇا اٿئي جو مان پري ٿي بيهان. ها بس استاد رات مري بچوان پوء به مڙين ڪونه ٿو. هي شربتڙو به پيء هي ته سس مان واريء کي پهچندو نه. فورن دير ئي نه ٿيندي. ڏوڪ ڏوڪ ها شابس بيشڪ بيشڪ ها بس بيکي ها بس سائين ڀلا ٿانو به کائيندؤ ڇا دعاڙي گهرندؤ جا ها هي هي ضروري آ قبر تي به صبح ٻاٽو پاڻيء جو هاري آيو آهيانس ٿڌو. ڀلا ٻڌ. ها. ڪجهه ٻيو حلوو ٻلو ڪو آهي؟ نه بس جيڪو هيو وري منجهند. هي نيرن هي وري منجهند. دعا اهڙي ٿو گهرانء. هائو. فورن قبول. هي هي وارو ڪجانء. فورن قبول. وارو ڪر دير نه ڪر آ. مالڪ هن کي گنج ڏي. ها. جيئن هي روز اهو کائي. هائي هائي هائي. ڊيلي کارائي. هائو هائو. حلوو، پوري، مڇي، اهو ڪجهه رهيل اٿئي. بلڪل منجهند. جيسيتائين اهو نه ڏيندي. هائو تيستائين ڪراڙي ٽنگي پئي هوندي دوزخ جنت جي وچ تي. سمجهدار آهين، سمجهدار آهين، بس دعا اها ٿو گهرائين، اها گهرائين ٿو جو بس توکي به ڀاڳ لڳندو، ڪراڙي فورن جنت. آ مولا. ها مولا اڄ هن کي ايڏو ڀاڳ ڏي سدائين منهنجي لاء طعام ڪري بيشڪ ٻئي کي نه وٺي اچجانء. سوال ئي پيدا نه ٿو ٿئي ٻيا سڀ مري ويا تون هڪڙو ئي بچيو آن اسان جي ڳوٺ ۾. ها هتي رکي. آمين.